ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 3-ئاينىڭ9-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئۇرۇشتا، ئىران ئۇرۇشىدا ۋاپات بولغان ئالتە نەپەر ئامېرىكا ئەسكىرىنىڭ جەسىتىنى ئۆتكۈزۈپ ئېلىش مۇراسىمىغا قاتناشتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە ئايالى مېلانىيە بىرلىكتە شەنبە كۈنى، يەنى 3-ئاينىڭ7-كۈنى دوۋېر ھاۋا ئارمىيە بازىسىدا تارىخىي خاراكتېرلىك غەزەپ ھەرىكىتىدە دەسلەپكى ھۇجۇمدا ۋاپات بولغان ئالتە نەپەر ئامېرىكا ئەسكىرىنىڭ جەسىتىنى تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمىغا قاتناشتى. ئىراننىڭ ئەركىنلىكى، ئىراننىڭ ھۆرلۈكى، ئىران خەلقىنىڭ ھۆرلۈكتىن، ئەركىنلىكتىن بەھرىمەن بولۇشى ئۈچۈن ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئەسكىرى، ياش-ياش ئەسكەرلىرى بۇ قېتىم ئالتە نەپەر بۇ ئۇرۇشتا، يەنى دەسلەپكى ھۇجۇمدا ۋاپات بولدى، ۋەتەنداش. ئەمەلىيەت شۇ، رېئاللىق شۇ، بىز ھەم شۇنداق ئېيتىمىز، ۋەتەنداش. دۇنيا مانا مۇشۇنداق دۇنيا. دۇنيا مانا مۇشۇنداق دۇنيا. بىرسى، قايسى بىر دۆلەت ئادالەت ئۈچۈن، ھەقىقەت ئۈچۈن، ھەق ئۈچۈن، ئىنسانپەرۋەرلىك ئۈچۈن، ئادىمىگەرچىلىك ئۈچۈن، ھەتتا ئۆزىنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرىنى ۋە ئۇلارنىڭ ھاياتىنى قۇربان قىلىش بەدىلىگە بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. يەنە بەزىلەر بۇ ئىشنى چۈشەنمەيۋاتىدۇ، ھەم چۈشەنمەيۋاتىدۇ، ھەم چۈشەنمىگەنلىكى ئۈچۈن قارشى تۇرۇۋاتقانلارنىمۇ يوق دېگىلى بولمايدۇ. بۈگۈن ئامېرىكا خەلقى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتى ئىراندا ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتنىڭ تۈپكى نىشانى مۇستەبىت ھاكىمىيەتلەرنى يوقىتىش. ياكى بۇلارغا ئوق مەركىزى دۆلەت بولۇپ ھەمكارلىشىۋاتقان، مەدەت بېرىۋاتقان جۇڭگودەك كوممۇنىزم دۆلىتىگە ۋە روسىيەدەك يەنە بىر ئىككىنچى خىل، ئىككىنچى دەرىجىلىك مۇستەبىت دۆلەتلەرگە قارىتىلغان ھەرىكەت دېسە بولىدۇ بۇنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بىرىنچى ۋەزىيىتىمىز شۇ بولىدۇ. ئەمدى ئىككىنچى ۋەزىيىتىمىز، مەسىلەن، بۇ بىر ئۇزۇن ماقالە ئىكەن، سىز ئاڭلايسىز، بۇنىڭ ئاخىرىدىكى بىر ئابزاس، ئاشۇ سۆز ئۈچۈن ئاشىق بولۇپ بولسۇن دېگەندەك، بۇنى بۈگۈن سىلەرگە تەرجىمە قىلىپ ئەكەلدىم، ۋەتەندىشىم. بۇنىڭ ماۋزۇسى بىر ئوبزور ئىكەن، بۇ ئوبزورچىنىڭ ئىسمىنى يازماپتىمەن. ماۋزۇ مۇنداق: ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئېلىشىشى ياكى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى كۈرەش. ئىراننىڭ تەۋرىشى پەقەت بىرىنچى قېتىملىق تەۋرەش. ھەقىقىي تەۋرەش كۇبانىڭ تەۋرىشىدۇر. ماۋزۇلۇق ئوبزور 3-ئاينىڭ8-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئوبزور مۇنداق باشلاندى. 2026-يىل ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇۋاتقان كۈرەش يېڭى بىر باسقۇچقا كىرىپ كەلدى. ۋاشىنگتوننىڭ ئىستراتېگىيەلىك كۈرەش شەكلى بارغانسېرى ئايدىڭلىشىشقا باشلىدى. ئەڭ زور بېسىم پىلاس سىياسىي ھاكىمىيەتنى ئالماشتۇرۇش. بېيجىڭنىڭ تېخىمۇ ھوشيار بولىدىغىنى، ۋاشىنگتوننىڭ بۇ ئىستراتېگىيەلىك شەكلى ئەندىزىسى ئارقا-ئارقىدىن ئۈنۈم بېرىۋاتىدۇ. بۇنىڭدا كۆزدە تۇتقىنى ۋېنېسۇئېلا، ئاندىن ئىران، ئىران مۇستەبىتىنىڭ ئاغدۇرۇلۇشى، بۇنىڭغا مۇناسىۋەتلىك ياكى ئىتتىپاقداش دۆلەت دەپ كېلىۋاتىمىز. جۇڭگونىڭ ئەنسىرىشى ۋە بۇ ئىشتا، بۇ ھەرىكەتتە پىرېزىدېنت دونالد ترامپ بەلكى ئامېرىكىنىڭ غەلىبە قىلىشى ئۈنۈملۈك ۋە ئۈلگىلىك، ئۈلگىلىك ۋە ئۈنۈملۈك ھەرىكەت ئېلىپ بېرىشى بېيجىڭنى ئەنسىرەتتى. بېيجىڭ بۇنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئىسرائىلىيە بىرلىشىپ ھۇجۇم قىلغاندا، ئىراننىڭ دۆلەت باشلىقى خامېنېينىڭ يادرولۇق ھوقۇق چەمبىرىكىگە دەل جايىدا زەربە بەردى. بىر ھەپتە ئىچىدە ئوتتۇرا شەرقنىڭ ھوقۇق قۇرۇلمىسىدا تەۋرەش يۈز بەردى. يەنى ئۆزگىرىش يېتىپ كەلدى. ئوتتۇرا شەرقنىڭ ھوقۇق قۇرۇلمىسى دېگەن ۋاقىتتا بۇ قانچە ۋاقىتتىن باشلاپ شۇنداق ھوقۇق قۇرۇلمىسى شەكىللەندى. بۈگۈن بۇ ئوتتۇرا شەرق ھوقۇق قۇرۇلمىسى قانداق زەربىگە ئۇچرىدى؟ مەسىلە مانا مۇشۇ يەردە، ۋەتەن. ئوخشاشلا بىر ۋاقىت يەنە باشقا بىر، گويا سەن قارالغان بىر سىگنال ياكى سەل قارىغان بىر سىگنال كارايىب دېڭىزى بويلىرىدا تۇيۇقسىز ئوتتۇرىغا چىققان ۋەقەدۇر. 2-ئاينىڭ 5-كۈنى كۇبانىڭ پىرېزىدېنتى دىياس كاردېخەن دۆلەت تېلېۋىزىيەسىدە نۇتۇق سۆزلەپ ئاشكارا مۇنداق كۆرسەتتى: كۇبا ئامېرىكا بىلەن ھەر قانداق مەسىلە بويىچە سۆھبەتلىشىشنى خالايدۇ. بۇنىڭ ئۆزى ھەم مۇلايىم، ھەم مۇلايىم كەيپىيات، ھەم مۇلايىم پوزىتسىيە ئىچىدە ئېلىپ بېرىلغان ئىپادە بىلدۈرۈش ياكى ئۆزىنىڭ ئىپادىسىنى بىلدۈرۈش. ياكى كۇبا ھۆكۈمىتىنىڭ، كۇبا پىرېزىدېنتىنىڭ نۆۋەتتىكى ۋەزىيەتكە قارىتا، ئامېرىكىغا قارىتىپ سۆزلەۋاتقان سۆزى، ۋەتەنداش. لېكىن ئۇ ئوخشاشلا بىر ۋاقىتتا ئۈچ شەرتنى ئوتتۇرىغا قويدى. كۇبانىڭ پىرېزىدېنتى دىياس. كۇبانىڭ پىرېزىدېنتى دىياس كارنخەن ئۈچ شەرتنى ئوتتۇرىغا قويدى. بىرىنچى، كۇباغا بېسىم بولماسلىقى كېرەك. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى كۇباغا بېسىم ئىشلەتمەسلىكى كېرەك. كۇباغا ئالدىنقى شەرت قويۇلماسلىقى كېرەك. ئىككىنچى. ئۈچىنچى، باراۋەرلىك ئاساسىدا ئىگىلىك ھوقۇقنى ھۆرمەت قىلىش. ئەگەر بۇ يۈزلىنىش داۋاملىق تەرەققىي قىلىدىغان بولسا، ئېلىپ كېلىدىغان زەربىسى ئىنتايىن، يەنى ئىراننىڭ ۋەزىيىتىدىن ھالقىپ كېتىدۇ. بۇنى دەۋاتقان كىشى مۇشۇ ئوبزورنى يازغان ئوبزورچى دەۋاتىدۇ، مانا ئاخىرقى جۈملىنى، ۋەتەنداش. بۇ سۆز قارىماققا قاتتىق، لېكىن نۇرغۇن خەلقئارالىق كۆزەتكۈچىلەر بۇنى چۈشەندۈرۈپ مۇنداق دېيىشتى. مەسىلەن، دىياس كارنخەننىڭ تېلېۋىزوردا سۆزلىگەن سۆزى بۇ ناھايىتى ياخشى دەيدۇ. ياخشى، ئۆزەكى قارىماققا ياخشى دەيدۇ. لېكىن دەپ ئوبزورچىلار ياكى خەلقئارا كۆزەتكۈچىلەر ئېيتتىكى دەيدۇ. گۇمران بولۇش ئالدىدا ئىتتىپاقلىشىشنى سىناپ بېقىش دېگەنلىكتۇر. دىياس پىرېزىدېنت، كۇبانىڭ پىرېزىدېنتى دىياس كارنخەننىڭ سۆزى، مەغلۇپ بولۇش، تارىمار بولۇش، گۇمران بولۇش ئالدىدا ئىتتىپاقلىشىشنى سىناپ بېقىش دېگەنلىكتۇر دەيدۇ. ساپ سىياسىي نۇقتىئىنەزەردىن ئېيتقاندا، كۇبا ئەگەر ئامېرىكا تەرەپكە ئاغىدىغان بولسا، بۇنداق ئېغىشنىڭ بېيجىڭغا بېرىدىغان زەربىسى خامانىنىڭ ئۆلۈمى ياراتقان ۋەزىيەتتىن ئارتۇق بولىدۇ. چۈنكى بۇ نېمە مۇناسىۋەتكە قېلىۋاتىدۇ بۇ سۆز؟ شۇنداق دېدى، تەھلىلچىلەر مۇنداق تەھلىل قىلىۋاتىدۇ. ئىران بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى قانداق مۇناسىۋەت؟ مەسىلەن، جۇڭگو بىلەن كۇبانىڭ مۇناسىۋىتى قانداق مۇناسىۋەت؟ ھازىر مۇشۇ ۋەقەنىڭ يۈز بېرىشىنى جۇڭگونىڭ ئىككى دۆلەت بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۆلچەم قىلىش شەكلىدە باھا بېرىۋاتىدۇ، ۋەتەنداش. ئاخىرىنى ئاڭلايسىز. بېيجىڭغا بېرىدىغان زەربىسى خامانىنىڭ ئۆلۈمى ياراتقان ۋەزىيەتتىن ئارتۇق بولىدۇ. بۇنىڭ سەۋەبى ئىنتايىن ئاددىي. يەنى ئىران جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك شېرىكى. كۇبا بولسا جۇڭگونىڭ ئىدېئولوگىيەلىك ماركىسىدۇر. ئىران ئىستراتېگىيەلىك شېرىكى. شۇ شېرىك بولغان ھالەتتە ئىران ئارقىلىق ياكى ئىران بىلەن بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرۇش. بۇ تەرەپتىكى ۋەزىيەت خىتاي ئۈچۈن ئېيتقاندا مۇشۇنداق. ئىران بىلەن بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرۇش. ئەگەر سەن ئىرانغا داۋاملىق ئىران، ئامېرىكىغا قارشى تۇرۇۋاتقان ئىراننى ئۆزۈڭنىڭ دوستى دەپ يېنىڭغا تارتقان ئىكەنسەن، جۇڭگو كومپارتىيەسى مەقسىتىڭ مۇشۇ. بۇنىڭدىن باشقا مەقسەت يوق. بۇنىڭ سەۋەبى ئىنتايىن ئاددىي، يەنى ئىران جۇڭگونىڭ شېرىكىدۇر. كۇبا بولسا، بۇ جۇڭگونىڭ ئىدېئولوگىيەلىك ماركىسىدۇر. بىرىنچى زەربە، سوتسىيالىزمنىڭ مۇنارى غۇلاپ چۈشىدۇ. ئەگەر كۇبادا ئۆزگىرىش بولسا، سىياسەت ئۆزگىرىشى بولسا، ئەگەر كۇبا باشقا يولنى تاللايدىغان بولسا، جۇڭگودىن مۇنداق ئېيتقاندا ئاستا-ئاستا يىراقلىشىدىغان بولسا، ئۇ چاغدا بىرىنچى زەربە يېتىپ كېلىدۇ. يەنى سوتسىيالىزمنىڭ مۇنارى غۇلاپ چۈشىدۇ. قايسى سوتسىيالىزم؟ كۇبا سوتسىيالىزمى. كۇبانىڭ دوستى قايسى سوتسىيالىزم؟ جۇڭگو سوتسىيالىزمى. سوتسىيالىزمنىڭ مۇنارى غۇلاپ چۈشىدۇ. ھازىرقى دۇنيادا يەنىلا ماركسىزم، لېنىنىزم، بىر پارتىيەلىك سىياسىي تۈزۈم بىلەن ياشاۋاتقان دۆلەت بار يوق بەش دۆلەت. جۇڭگو كومپارتىيە دۆلىتى، كۇبا، ۋيېتنام، لائوس ۋە چاۋشيەندىن ئىبارەت. بۇنىڭ ئىچىدە كۇبا ئىزچىل ھالدا جۇڭگو كومپارتىيەسىنى ياراشتۇرۇپ، تاراشتۇرۇپ دېگەندەك كوممۇنىزم لاگېرىنىڭ سىمۋوللۇق بايرىقىغا ئايلاندۇردى. ھازىر ئانچە ئەمەس، 62-يىللاردا قالتىسى كۇبا بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى. ئۇنىڭدىن كېيىن جۇڭگو بىلەن كۇبانىڭ مۇناسىۋىتى رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سۈركىلىش پەيدا بولغان 60-يىللاردا، 64، 65-يىللاردا ۋاقتىدا كۇبا بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتمۇ يىرىكلەشكەن ئىدى. چۈنكى كۇبا ھەم رۇسىيەنىڭ ئوبيېكتى دىپلوماتىيە سىياسىتىدە، كۇبا ھەم جۇڭگونىڭ ئوبيېكتى دىپلوماتىيە سىياسىتىدە. رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا مەسىلە چىققاندا، كىمنى تاللاپ ئالىدۇ كۇبا؟ ئاۋۋال رۇسىيەنى تاللاپ ئالىدۇ، ۋەتەنداش. بۇ 60-يىللار، 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدىكى ئىشلار. ھازىر بۇ دۆلەت جۇڭگو كومپارتىيەسى ئىچىدە ئىزباسار نېمە؟ دۆلىتى كۇبا، ۋيېتنام، لائوس ۋە چاۋشيەندىن ئىبارەت. بۇنىڭ ئىچىدە كۇبا ئىزچىل ھالدا جۇڭگو كومپارتىيەسى ياراشتۇرۇپ، تاراشتۇرۇپ، كوممۇنىزم لاگېرىنىڭ سىمۋوللۇق بايرىقىغا ئايلاندى. جۇڭگو تەرەپنىڭ ئالاقىدار بايانلىرىدا كۇبا ئامېرىكىغا قارشى تۇرىدىغان سوتسىيالىستىك ماياك. كۆردىڭىزمۇ؟ جۇڭگونىڭ تەسۋىرى، جۇڭگونىڭ تەبىئىتى سۆزلىنىۋاتقان سۆزلەر. كۇبا ئامېرىكىغا قارشى تۇرىدىغان ماياك دەيدۇ. جۇڭگو تەرەپنىڭ ئالاقىدار بايانلىرىدا ئەنە شۇنداق دېيىلىدۇ دەيدۇ. مەسىلەن، يولداش ۋە قېرىنداش. كۇبا جۇڭگو ئۈچۈن شۇنداق. يولداش ۋە قېرىنداش. تەقدىرداش. ھەمكارلاشقۇچى. جۇڭگو بىلەن كۇبا. تەقدىرداش، ھەمكارلاشقۇچى. شى جىنپىڭ ھەم كۆپ قېتىم تەكىتلەپ، جۇڭگو، كۇبا تەقدىرداش ئورتاق گەۋدىسىدۇر. ياكى جۇڭگو، كۇبا مۇناسىۋىتى تەقدىرداشلارنىڭ ئورتاق گەۋدىسىدۇر، دېگەن ئىدى. ئەگەر كۇبا سىياسىي ھاكىمىيەت ئۆزگىرىش بولىدىغان بولسا، ئامېرىكا چوقۇم بۇ يۇقىرى بىر تەلەپپۇزدا كوممۇنىزم دۆلەتلىرىدىن يەنە بىرسى ئازايدى، دەپ جاكارلايدۇ. ئۇنداقتا مۇنداق جاكارلاش نېمىدىن دېرەك بېرىدۇ؟ كوممۇنىزملىق دۆلەتلەرنىڭ سانى بەشتىن تۆتكە ئازايغان بولىدۇ. بۇ ئىش بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا، دىپلوماتىيە ساھەسىدىكى مەغلۇبىيەت بولۇپلا قالماستىن، بەلكى ئىدېئولوگىيە ساھەسىدىكى جۇڭگوچە بايانلارنى ئېچىپ تاشلىغان بولۇپ ھېسابلىنىدۇ. كوممۇنىزملىق يول ئىشەنچى. ئامېرىكا زەئىپلەشتى دەيدىغان جۇڭگوچە نەزەرىيە. شەرق ئۆرلىدى، غەرب چۆكتى دەيدىغان جۇڭگوچە نەزەرىيە. بۇنىڭدەك ئۇزۇندىن بېرى قۇراشتۇرۇلغان تەشۋىقات رامكىسى ياكى تەشۋىقات تېزىسلىرى بىر يوچۇقنىڭ پەيدا بولۇشىنى يوشۇرغىلى بولمايدۇ. مۇشۇ تەشۋىقات تېزىسلىرىدا ياكى تەشۋىقات ھەرىكەتلىرىدە جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا بىر يوچۇقنىڭ پەيدا بولغانلىقىنى ھېچكىم پەرق ئېتەلمىگەن يا دىققەت قىلمىغان ئىدى. ئۇ بولسىمۇ نېمە دېسىڭىز، بىرىنچىسى، جۇڭگو بىلەن كۇبا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، يەنى ئېنېرگىيە ھەمكارلىقى. يەنە بىر نۇقتىدا ئامېرىكا قارشى تۇرىدىغان بىرلىك سەپ، مانا، يوچۇق مۇشۇ يەردە. ئامېرىكا قارشى تۇرىدىغان بىرلىك سەپ. ئاندىن گېئوپولىتىكىلىق سىياسەتلەر، يەنى رايون خاراكتېرلىك سىياسەتلەر. مۇشۇ ئىشلاردا كۇبامۇ ئارىلىشىپ باقىدۇ، كۇبامۇ رول ئوينايدۇ. بۇنىڭدا جۇڭگوغا چاڭ-چاڭ سۆزلەپ كېلىۋاتقان دۆلەتقۇ. كۇبامۇ مۇشۇنىڭغا ئارىلىشىپ، گېئوپولىتىكىلىق سىياسەتلەرگە ئارىلىشىپ باقىدۇ، ئۆزى كۆرسىتىپ باقىدۇ دېگەن گەپ. ئىككىنچى زەربە، يەر شارى جەنۇب تەرەپنىڭ ئۈلگىلىك ئۈنۈمى. كۇبانىڭ جۇغراپىيەلىك ئورنى ئىنتايىن مۇھىم. كۇبا جۇڭگو كومپارتىيەسىنىڭ غەربىي يېرىم شاردا پۇت تىرەپ تۇرىدىغان بىردىنبىر ئىستراتېگىيەلىك نۇقتىسىدۇر. مانا كۆردىڭىزمۇ؟ غەربىي يېرىم شاردا دەيدۇ. ئەمدى ئىستراتېگىيەلىك نۇقتا دەپ تونۇۋالساڭ كۇبانى، كۇبا ئامېرىكىنىڭ بېقىنىدا. مەقسىتىڭ شۇ. كۇبانى قانداق تەۋرىتىمەن؟ كۇبانى قانداق ئىشقا سالىمەن؟ ئىشقا سېلىپ، كۇبا ئارقىلىق ئامېرىكىغا قانداق تاقابىل تۇرىمەن؟ قانداق قارشى تۇرىمەن دېگەنلا گەپ. يەنى خىتاينىڭ كاللىسى، خىيالىدىكى گەپنىڭ ھەممىسى مۇشۇ. ئامېرىكا فلورىدا شتاتىغا كۇبا 145 كىلومېتىر كېلىدۇ. ئۇزۇندىن بېرى كۇبا جۇڭگو كومپارتىيەسىنىڭ كارائىب رايونىدىكى سىياسىي شېرىكى دەپ قارالدى. كارائىب دېڭىز رايونىدىكى سىياسىي شېرىكى دەپ قارالدى ۋە يوشۇرۇن ئىستىخبارات خىزمىتى بىلەن شۇغۇللىنىدىغان، ئوغرىلىقچە ئاڭلايدىغان، جۇڭگو بىلەن بىخەتەرلىك ھەمكارلىقىدا ئالىدىغان دۆلەت بولۇپ كەلدى. بىخەتەرلىك ھەمكارلىقىدا رول ئالىدىغان دۆلەت بولۇپ كەلدى. ئەگەر كۇبا ئامېرىكا تەرەپكە ئاغىدىغان بولسا، نېمە ئىش يۈز بېرىدۇ؟ ئامېرىكىنىڭ لاتىن ئامېرىكىسىدىكى ئارقا ھويلىسىنى تازىلاش بىراقلا تاماملانغان بولىدۇ. كۇبا ئامېرىكا تەرەپكە ئېغىپ كەتسە، ئامېرىكىنىڭ لاتىن ئامېرىكىسىدىكى ئارقا ھويلىنى تازىلاش ئىشى بەلكى تاماملانغان بولىدۇ ياكى ئاساسىي جەھەتتە ئاياغلاشقان بولىدۇ. تاماملانغان بولىدۇ. ئەمەلىيەتتە بۇ ۋەزىيەت ئاللىقاچان ئوتتۇرىغا چىقتى. بۇ يىل 1-ئايدا ۋېنېسۇېلادىكى پىرېزىدېنت مادۇرو قولغا ئېلىندى. ئەگەر كۇبادا سىياسىي ئۆزگىرىش يۈز بېرىدىغان بولسا، لاتىن ئامېرىكىسىدىكى سولچى لاگېردا زەنجىرسىمان ئىنكاس قوزغاش بىلەن ئاغدۇرۇلۇش يۈز بېرىدۇ. دېمەك، كۇبا كېتىدىغانلا بولسا، بۇنىڭ تەسىرى باركەن جۇما ئۆزىچە. لاتىن ئامېرىكىسى يەنە باشقا سولچى دۆلەتلەر. لاتىن ئامېرىكىسى يەنە بىر سولچى دۆلەتلەر، نېمە دەيمىز، ئۇنىڭ پانامانى دېيەلەيمىزمۇ؟ ياق. يەنە قايسى، قايسىدۇ؟ مېنىڭ تازا خەۋىرىم يوقكەن. ئاشۇ ۋېنېسۇېلامۇ دەل شۇ سولچى دۆلەتلەرنىڭ بىرسى، ۋەتەندىشىم. بۇ سولچى دۆلەتلەر ئارقا-ئارقىدىن غۇلاپ چۈشىدۇ، دەيدۇ. كۇبا تۈگىگەندىن كېيىنلا. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا زور مەسىلە شۇنداق بولىدۇكى، يەنى ئۈلگىلىك ئۈنۈم. يەنى كۇبادەك تۆمۈر ئۇسقانلىق ئىتتىپاقداش ئامېرىكىنىڭ بېسىمىغا بەرداشلىق بېرەلمىگەن يەردە، جۇڭگو بىلەن ھەمكارلاشساڭ، يەنە نېمە بىخەتەرلىك تۇيغۇسى بولۇشى مۇمكىن؟ دېمەك، ئامېرىكىنىڭ بېسىمى ئالدىدا ئۇمۇ يىقىلىدۇ، بۇمۇ ئاغدۇرۇلىدۇ، ئۇمۇ كېتىدۇ دەپ كېلىپ، ئەمدى ئامېرىكا، نېمە، جۇڭگو كۇبا مۇناسىۋىتىگە سېلىشتۇرۇپ، كۇبادەك تۆمۈر ئۇستىخان، جۇڭگونىڭ تەرىپىچە يا كۇبانىڭ ئۆزىنى ئۆزى ماختىشىچە، شۇنداق تۆمۈر ئۇستىخان دەپ ئاتالغان كۇبا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېسىمى ئالدىدا بەرداشلىق بېرەلمىگەن يەردە، ۋاقتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۇبانى تاللاپ ئېلىشى نېمىدىن دېرەك بېرىدۇ ۋە نېمىگە كېرەك بولىدۇ دېمەكچى. بۇ ئىشلار بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ ئامېرىكا قىتئەسىدىكى ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇلۇشىنى بىتچىت قىلىۋېتىدۇ. كۇبا ئاغدۇرۇلغان ھامان، شى جىنپىڭنىڭ 12 يىل بازارغا سالغان سىياسىتى، بىر يول، بىر بەلباغ سىياسىتى كۇبا ئاغدۇرۇلۇش بىلەنلا دەرھال لاتىن ئامېرىكا تەرەپ تۈگەيدۇ. بۇ سىياسەت لاتىن ئامېرىكا تەرەپ تۈگەيدۇ. سېلىشتۇرغاندا، ئىران گەرچە مۇھىم بولسىمۇ، ئىران يەنىلا ئوتتۇرا شەرق شاھمات تاختىسىدىكى بىر پىشكا ياكى بىر ئۇرۇق. بىر ئۇرۇق. جۇڭگو كومپارتىيەسى يەنىلا سەئۇدى ئەرەبىستان، رۇسىيە، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى ئارقىلىق ئېنېرگىيە بىلەن تەمىنلەشنى كۆپ مەنبەلەشتۈرۈشكە ئېرىشەلەيدۇ. دېمەك، ھازىر ۋېنېزۇېلا كەتتى، ئىران كەتتى. بۇ ھۆكۈم ناتايىن، جۇمۇ؟ بۇ ھۆكۈم ناتايىن. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان ئارقىلىق، رۇسىيە ئارقىلىق يەنە خام نېفىت بازىرىدىن جۇڭگو خاتىرجەم بولالايدۇ دېدى. گەپ ئۇنداق ئاددىي ئەمەس، ئۇنداق ئوڭاي ئەمەس ۋەتەندە. ئىران دۆلىتىدە ئىشلەپچىقىرىدىغان خام نېفىتنىڭ 90 پىرسەنتى جۇڭگو بازىرىغا كېتىۋاتسا، بىر ئىراندىن كېتىۋاتقان نېفىت. يۇقىرىقى ھۆكۈم تازا تولۇق ھۆكۈم ئەمەس ۋەتەندە. ئۈچىنچى، شى جىنپىڭ دەۋرىدىكى زور مەبلەغ سېلىش. ئەگەر كۇبا ئامېرىكىغا ئېغىپ كەتسە، بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا يەنە بىر گاڭگىرايدىغان ئىش يېتىپ كېلىدۇ. ئۇ نېمە؟ پۇل. شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدا تۇرغان مۇشۇ مەزگىللەردە جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۇباغا بەرگەن ياردىمى قان ياشلىق دەسمايە دەپ تەسۋىرلەشكە ئەرزىيدۇ. بۇ سۆز ناھايىتى توغراپتۇ، قان ياشلىق دەسمايە. جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ قان ياشلىق دەسمايىسىنى ئەكېلىپ كۇباغا ياردەم بەردى. تالايغۇ، دۇنيادا ياردەم بەرگەن دۆلەتلەر تالايغۇ. ئەمدى بۇ قان ياشلىق دەسمايە دېسىڭىز، تىبەتلەر تەرەپتە تەييارلانغان قان ياشلىق دەسمايە، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تەييارلانغان قان ياشلىق دەسمايە. مەن شۇنداق دېدىمغۇ، ۋەتەندىشىم. ئۆتكەن يىل 9-ئاينىڭ 26-كۈنى شۇنداق دېدىم. 76 يىل بولدى خىتاي ھۆكۈمرانلىق قىلغىلى. خىتاينىڭ پەقەت ياغاچ ماتېرىياللىرى، تاغلاردىكى قارىغايلار، كېسىلىپ كەتكەن قارىغايلار. ئۇنىڭدىن قالسا پاختا، دېھقانغا 6 تەڭگە بېرىپ قويۇپ، پاختىنى خەلقئارا بازارغا چىقىپ سېتىپ، خەلقئارا بازارغا ئۇيغۇرنىڭ پاختىسى كىرەلەيدۇ، ئۆزى كىرەلمەيدۇ، چۈنكى مۇستەملىكە ۋەتەنداش. قانچىلىك پايدا ئالدىڭ؟ 76 يىلدىن بېرى قانچىلىك پايدا ئالدىڭ؟ 76 تىرىليون دوللار تەخمىنەن. ئۇيغۇرنىڭ ئورمانچىلىقى، ياغاچ ماتېرىياللىرى، ئاناندىن كېيىن پاختا، پاختا مەھسۇلاتلىرى تەخمىنەن 76 تىرىليون دوللار، ۋەتەنداش. مۇشۇ پۇلنىڭ ھەممىسى نەگە خەجلەيدۇ؟ كۇبادەك ئاچ قالغان دۆلەتلەرگە، يەنە دوست بولىدۇ، ئىتتىپاقداش بولىدۇ دەپ توق قالغان دۆلەتلەرگە، باي دۆلەتلەرگىمۇ خەجلەۋېرىدۇ. يا ئىتتىپاقلىشىپ، دوست بولۇپلا، دىپلوماتىيە جەھەتتە جۇڭگو كومپارتىيەسىگە چاۋاك چالسا، ئۇ دوللار كېتىۋېرىدۇ، قەغەزدە كېتىۋېرىدۇ دوللار، ۋەتەن. قان تەر بىر، يەنە قان ياشلىق دەسمايە. تىبەتنىڭ قان ياشلىق دەسمايە مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ. خىتاي بۇنى چەت ئەلدە خەجلەۋېرىدۇ. تەسۋىرلەشكە بولىدۇ. مۇشۇ يىلنىڭ بېشىدا جۇڭگو كومپارتىيەسى كۇبانى 80 مىليون دوللار جىددىي ياردەم بىلەن تەمىنلىدى. 60 مىڭ توننا گۈرۈچ، 200 مىڭ ۋاتلىق گۇاڭفۇ. بۇ گۇاڭفۇ دېگەننى فىزىكىدا نېمە دەيدۇ، مەن بىلمىدىم. خىتايچە ئالدىم، گۇاڭفۇ دەپ ئاتىلىدۇ. 200 مىڭ ۋاتلىق گۇاڭفۇ بىلەن تەمىنلىدى. 92 يۈرۈشلۈك قۇياش ئېنېرگىيە باغچىسى پىلانى بىلەن تەمىنلىدى. باتارېيە ئەسلىھەلىرى، قۇياش ئېنېرگىيە چىراغلىرى ۋە قۇرۇلۇش ماتېرىياللىرى بىلەن تەمىنلىدى. بۇ مەبلەغ پەقەت ئىقتىسادىي ياردەملا ئەمەس. بۇ يەردە بۇ ياردەمگە يۈكلەنگەن سىياسىي بايان بار. كوممۇنىزمچى قېرىنداشلار جاپا-مۇشەققەتتە، ھالاۋەتتە بىللە بولىدۇ. بۇ جۇڭگولۇقنىڭ شوئارى. كوممۇنىزمچى قېرىنداشلار جاپادا ۋە ھالاۋەتتە بىر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستان، تىبەتتەك مۇستەملىكە ئەللەردىن ئېلىپ كېلىنگەن، يۇلۇپ كېلىنگەن مەبلەغنى، دوللارنى كۇبادەك، ۋېنېسۇئېلادەك دۆلەتلەر خەجلەش كېرەك. شۇڭلاشقا مۇشۇنداق شارائىت ئاستىدا كۇبانىڭ پىرېزىدېنتى تېلېۋىزىيەدە ئاشكارا ئىپادە بىلدۈرۈپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىلەن ھەر قانداق نەرسىنى سۆزلىشىمىز. دېمەك، بۇ سۆزنىڭ مەنىسى نەگە كەتتى، ۋەتەنداش؟ بۇ سۆزنىڭ مەنىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆپ يىللاردىن بېرى كۇباغا سالغان كاپىتالى، مەسىلەن، سىياسىي كاپىتال، سىياسەت كاپىتالى، مەسىلەن، ماددىي كاپىتال، مۇشۇ كاپىتاللارنىڭ ھەممىسى دەقىقە ئىچىدە كۆپۈككە ئايلاندى دېگەن گەپ. قىياس، كانادا، كۇبانىڭ پىرېزىدېنتى قىياس شۇنداق دېدىغۇ. ھازىر دېدىغۇ مانا، بارلىق مەسىلىلەر بويىچە سۆزلىشەلەيمىز، ئامېرىكا بىلەن سۆھبەتلىشەلەيمىز دېگەندە، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتمۇ شۇنىڭ ئىچىدە، جۇڭگودىن ئالغان ياردەم پۇلىمۇ شۇنىڭ ئىچىدە، مۇشۇ توغرىدىمۇ سۆزلىشىمىز دېگەنلىكتۇر. كۇبالىق قىياس مانا مۇشۇنداق دېدى، دېدى. دىياس، دىياس مۇشۇنداق دېدى، دېدى. بۇ سۆزنىڭ مەنىسى نېمە؟ دەقىقە ئىچىدە كۆپۈككە ئايلاندى، يەنى كۇباغا بەرگەن ياردەم تۈگىدى. سۇنىڭ سۇغا كەتتى، قالدى قېتىقنىڭ بەش پۇلى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىغا نىسبەتەن ئېيتقاندا، بۇ خىل زەربە ئىران ۋەقەلىرى ئېلىپ كەلگەن زەربىدىن ئارتۇق بېرىلگەن زەربە بولۇپ ھېسابلىنىدۇ. بۇنىڭ سەۋەبىنى باشتا ئېيتتۇققۇ، ۋەتەنداش. چۈنكى جۇڭگو كۇبا بۇ كوممۇنىزملىق قېرىنداشلىق مۇناسىۋەت. مەسىلەن، جۇڭگو ئىران بۇ پەقەت ۋاقىتلىق شېرىكلىك مەسىلىسى. قوللىنىش مەسىلىسى. مەسىلەن، جۇڭگو ئىراننى قوللىنىپ ئامېرىكىغا قارشى تۇرماقچى ئەمەس. ئىران جۇڭگونىڭ شېرىكى، كۇبا جۇڭگونىڭ بايرىقى. ئىران جۇڭگونىڭ شېرىكى، كۇبا جۇڭگونىڭ بايرىقى. بايراق يىقىلىدىغان بولسا، زەربە جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتكۈل سىستېمىسىغا، سىياسىي سىستېمىسىغا كېلىدىغان زەربىدۇر. بۇ ئېغىركەن كۇبا بىلەن مۇناسىۋەت. خىتاينىڭ مۇناسىۋىتى كۇبا بىلەن ئېغىر مۇناسىۋەتكە، ۋەتەنداش. ھەقىقىي سىناق ئەمدىلا باشلاندى. ئەلۋەتتە، قىسقا ۋاقىتتىن ئېيتقاندا، خامېنېينىڭ ئۆلۈمى ئىنتايىن زور ئىستراتېگىيەلىك بىر سىلكىشتۇر. جۇڭگونىڭ ھاۋا مۇداپىئە سىستېمىسى HQ-98 بەلگىلىكنىڭ ئەمەلىيەتتىكى ئىپادىسى قاتتىق گۇمان قىلىشقا ئەرزىيدۇ. رېنمىنرىباۋ سودىسى، مەسىلەن، ئىران بىلەن، ئويلىما، كۇبا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودىنى نېمە دېدى؟ بۇلارنىڭ ھەممىسى دەرھال ھازىر بولىدىغان، بەلكى ئاشكارا مەسىلىلەردۇر. لېكىن كۇبانىڭ ۋەزىيىتى يەنىلا جىددىي ھالەتتە قالدى. جىددىي ھالەتتە قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئوچۇق ئاشكارا مۇنداق كۆرسەتتى: كۇبا بەلكى كېلەر قېتىملىق نىشان، ئوبيېكت بولۇپ قالىدۇ. ھازىر ئىراننى ئۇرۇپ بولدۇق. ئەمدى نۆۋەت كۇباغا كەلدى. ئاخىرى ئېشىپ قالىدىغىنى جۇڭگو. جۇڭگونى قايسى شەكىلدە سېلىش؟ جۇڭگونى قايسى شەكىلدە سېلىش؟ تۈنۈگۈنلەردىن ھازىر جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى دۇنيا مۇخبىرلىرىغا كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ئىككى قۇرۇلتاي ئېچىلىۋاتىدىغۇ. شۇ قۇرۇلتاينىڭ مەزمۇنى تونۇشتۇرغان ۋاقىتتا شۇنداق دەپتىمىش. ھازىر ئەمدى جۇڭگو ئامېرىكىدىن 500 دانە بويىڭ ئامېرىكا سېتىپ، نېمە، ئامېرىكا ئايروپىلان سېتىۋېلىشقا تەييار دېگەندەك مەنىدە. شۇنداققۇ دەيمەن. مەن تازا يازما شەكىلدە كۆرمىدىم، ۋىدېئو فىلىمدە شۇنداق. شۇنىڭ ۋىدېئو فىلىم، بۇنىڭ ماۋزۇ قويغان نېمە دەپتۇ دېسە، ھەي، ۋاڭ يى ئەپەندى، كېچىكىپ قالدىڭىز. ئەمەلىيەتتە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى بويىڭ سودىسىدا، ۋەتەنداش، ئىككى قېتىم ۋەدە بەردى خىتاي. بىر قېتىم 100نى سېتىۋالىمەن دېدى. يەنە بىر قېتىم قانچە، بۇ ئېسىمدە قالماپتۇ. ئاشۇ ۋەدىنى بېرىپ، ھەتتا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئالدىدا ئاشۇنداق دەپ، ھېچقانداق ھەرىكەت قىلمىدى. دېمەك، ئالداپ قويدى دېگەن گەپتە. ياكى ئالداش بىلەن تاقابىل تۇرىمەن دەپ ئويلىدى-دە جۇڭگو كومپارتىيەسى. مۇشۇ ھالدىكى كومپارتىيە بۈگۈن ۋاڭ يى يەنە ئالدىراپ چېنەپ، 500 دانە بويىن ئايروپىلان سېتىۋالىمىز دېگەندە، ھازىر خەلقئارا كۆزەتكۈچىلەر نېمە دەيدۇ؟ كېچىكىپ قالدىڭىز. كېچىكىپ قالدىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىزنىڭ توغرىڭىزدىكى جۇڭگو توغرا سىياسىتى بەلگىلىنىپ بولدى. شۇنىڭ كەينىدىنلا كۇبا كېلەر قېتىملىق نىشان ئوبيېكت بولۇپ قالدى. پىرېزىدېنت ترامپ ھەتتا چىرايلىق بىر جۈملە سۆز قىلدى. ئۇ نېمە؟ ئاشۇ سۆزنى سۆزلەۋاتقاندا چىرايلىق بىر جۈملە سۆز قىلدى. ئۇ نېمە؟ دوستانە قىياپەتتە ئۆتكۈزۈپ ئالىمىز. مەسىلەن، كۇبانى دوستانە قىياپەتتە ئۆتكۈزۈپ ئالىمىز. كۆردىڭىزمۇ؟ ئىرانغا ئۇ ئۆزىگە يارىشا مۇستەبىت تۈزۈمنىڭ ئۆزىگە يارىشا شەكلى بىلەن مۇئامىلە قىلدۇق. ھېسابتا شۇنداق دەيلى، ئۇرۇش بىلەن. ئەمدى كۇباغا كەلگەندە، كۇبا بىزنىڭ قوشنىمىز، بېقىنىمىزدا. شۇنىڭ ئۈچۈن بىز دوستانە رەۋىشتە ئۆتكۈزۈپ ئالىمىز. نېمىنى؟ كۇبانىڭ ھوقۇقىنى دېگەن گەپ. ياكى كۇبا دېموكراتلىرى، ياكى كۇبا ئۆكتىچىلىرى ئەنە شۇنداق ئۆتكۈزۈۋالىدۇ دېگەن گەپ. ئەگەر ۋاشىنگتون زور بېسىم شەكلىدە كۇبا مەسىلىسىنى بىر تەرەپ قىلىدىغان بولسا، ئۇ چاغدا بېيجىڭ پۈتۈنلەي ئوخشاش بولمىغان بىر دەرىجىدە خىرىسقا دۇچ كېلىدۇ. خامېنېي ئۆلتۈرۈلدى. خامېنېي ئۆلتۈرۈلدى. ئىستراتېگىيەلىك پىچكا ئېلىپ تاشلاندى. كۇبا ئەگەر ئۆزگىرىپ، ئامېرىكىغا ئاغىدىغان بولسا، جۇڭگونىڭ ئىدېئولوگىيەلىك بازىسى يىمىرىلگەن بولىدۇ. ھازىر كۇبانى خىلمۇ خىل ئۇسۇلدا ئىشلىتىۋاتىدۇ جۇڭگو. ئاساسلىقى ئامېرىكىغا قارشى تەشۋىقاتچىلىق، يەنى ئامېرىكىغا قارشى ئىدېئولوگىيەلىك جەڭ مەيدانىغا ئايلاندۇردى كۇبانى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. 2026-يىلدىكى ھەقىقىي ئۇرۇش مەيدانى. مەن مۇشۇ خەۋەرنى تەرجىمە قىلىپ سىلەرگە كۆرسىتىدىغان ۋاقتىمدا ماڭا يېقىپ كەتكەن تەرىپى نە؟ مانا ئەمدى كەلدۇق. دىققەت ۋەتەنداش. 2026-يىلدىكى ھەقىقىي ئۇرۇش مەيدانى. ئامېرىكا جۇڭگو ئېلىشىدۇ. ئامېرىكا جۇڭگو ئۆزئارا كۈرەش قىلىدۇ. ئەزەلدىن ھەربىي ئىشلار ساھەسىدە ئېلىشىپلا قالماي، بۇ ئېلىشىش بەلكى بىر مەيدان سىياسىي، ئىجتىمائىي تۈزۈم رىقابىتى. ئامېرىكىنىڭ سىياسىي تۈزۈمى نېمە؟ خىتاينىڭ سىياسىي تۈزۈمى نېمە؟ ئىككى تۈزۈم ئوتتۇرىسىدىكى رىقابەتتىن ئېلىشىشتۇر. سىياسەت مەيدانىنى بايان قىلىش رىقابىتى. جۇڭگونىڭ سىياسىتى نېمە؟ ئامېرىكىنىڭ سىياسىتى ئاشكارا. سەندىن قورقۇپ قالماي، نېمە دېسە دەيدۇ، دەۋېرىدۇ. ئاشكارا ئوتتۇرىغا قويىدۇ ئامېرىكا. سىياسىي لاگېر، سىياسىي لاگېر رىقابىتى. يەنى قايسى لاگېر؟ غەرب لاگېرى، شەرق لاگېرى دېگەندەكچۇ؟ سىياسىي لاگېر رىقابىتى. ئۇنداقتا خامېنېينى يوقىتىش، بىر سىلكىنىش، بىر تەۋرەش، كۇبا كىرىزىسى داۋاملىق تەرەققىي قىلىۋېرىدىغان بولسا، بۇ ئىككى قىرلىق تەۋرەش بولۇپ قالىدۇ. بۇ ئىككى قېتىملىق تەۋرەش بولۇپ قالىدۇ. ما قۇياشنىڭ نۇرىدا كۆزۈمنى چاتاق قىلىۋاتىدۇ، كەچۈرۈڭلار بۇ. ھازىر ئىككى قىرلىق دەپ، ئىككى قېتىملىق دېگەننى ئىككى قىرلىق دەپ ئوقۇپتىمەن بۇ. قىرلىق تەۋرەش بولۇپ قالىدۇ. ئىككىسى قوشۇلغاندا، مەسىلەن، قايسى؟ ئىران ياكى كۇبا كىرىزىسى دېگەنلەر. ئىككىسى قوشۇلغاندا، بېيجىڭ 2026-يىلى دۇچ كېلىدىغان ھەقىقىي سىياسىي سىناق بولۇپ قالىدۇ. ئىران مەسىلىسى، كۇبا مەسىلىسى قوشۇلۇپ، جۇڭگو 2026-يىلى دۇچ كېلىدىغان ھەقىقىي مەنىدىكى سىناق بولۇپ قالىدۇ. ۋاشىنگتون، دىققەت ۋەتەندىشىم. ۋاشىنگتون قويۇپ بەرگەن سىگنال ئىنتايىن ئېنىق. بىرىنىڭ كەينىدىن بىرى، بىرىنىڭ كەينىدىن بىرى، بىرىگە ئۇلاپ يەنە بىرى. مەسىلە شۇ يەردىكى، كېلەر قېتىم نۆۋەت كىمگە كېلىدۇ دېگەن مەسىلە. چۈشەندىڭىزمۇ؟ ۋېنېسۇېلا كەتتى، رەئىسەتتە ئىران كەتتى، خاماس كەتتى. ئەمدى كەلدۇق ھازىر كۇباغا. ئەگەر كۇبامۇ كېتىدۇ، ئۇنىڭ كەينىدىن چاۋشيەندۇ بەلكى. ئەمدى ھەممىسى ئاخىرىدا ئېلىپ قېلىپ تۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسى قانداق مىجەزىڭىز دەيدىغان ۋاقىت يېتىپ كېلىدۇ. خۇدا بۇ ۋاقىتنى تېزراق كەلتۈرۈپ بەرگىن. مۇشۇ يولدا پىرېزىدېنت دونالد ترامپقا كۈچ، يەنە كۈچ، ھەسسىلەپ كۈچ ئاتا قىل، ئاللا. بىز سەندىن شۇنى تىلەيمىز. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ ئىشلارنى چوقۇم ئاشۇنداق، ئاشۇ يولدا، ئاشۇ پىلان بويىچە بېجىرىدىغانلىقى ۋە ئاخىرلاشتۇرىدىغانلىقىغا ئىشەنچىمىز كامىل، ۋەتەنداش.